النظام سي المولود في الحراقه هضرت في الناس حراقه المينيستر ديال لا ريجيون إليك حرام الحراقه هاكي ماشي سي با ان بيشي هاك القارن محسوب فيه يفوا يدين سي ان فينومين ايكونوميك سوسيال ايكونوميك اقتصادي وجامعي يعني دونك لاش يدي بوين الحراقه هاكي لا نزار بلي يسعى لوريجين ماشي غير غاشيو تروحون باش هذا فين الخدمه عند النظام سي باسكو لاش الخدمه سور بلاس ils n'ont pas de travail sur place ils n'ont pas de logement ils n'ont pas de moyens pour vivre donc ils vont essayer de partir en immigration وسعينا لها لي مويان يصالحوا على ليميغراسيون وسعينا لها الكواظ باش هذا كلشي يغرقد كلشي في اللسن دونك ils vont essayer par leurs propres moyens هاد فورم دي ثمور ثاقي هاد فورم الكليما ياكينيو دو كريز باش هاد يروح هاد يخدم il va utiliser le moyen الحراقه c'est-à-dire بلا ما يخدم الكواغ باسكو الكواغ وجد تاكنا de toute façon وزميرا هاد يخدم بار لا فوا نورمال لازم تكون الكواغ دونك وزميرا هاد يفواياجي دي فوا يسعى لي مويان دونك يزيتيليز لي مويان كاع يخدم يترابندو ترانسبورتين الغاشيه بعد تذكر ليه هنا دي لوروب زينا l'Europe c'est une autre société. En Europe, Marawalina Kalrachia qui a abandonné, ils s'occupent d'eux. Machem Mouragi se développer. Ils connaissent, mais c'est le Rachia, ils ne vont pas s'occuper d'eux. Les Mouragi se développer. Mais les pays européens, les pays très développés, ça a l'accueil, le chab, c'est-à-dire, ou de le chab qui est gazé. Mais ouais, c'est une machine morte. Ils accueillent l'immigration, même si elle est clandestine. Les clandestins, ماشي غنتموا sous-développés, mais يروحوا clandestins, ربما زعما أثرنا الحبس، زعما ما torturés, زعما عندها ثقران. Donc les règles internationales ne s'appliquent pas parce que ولنا dans certains pays sous-développés. Mais dans les pays développés, c'est la transparence, la démocratie, le rôle du journaliste, de la presse, c'est dénoncer les lois sociales. Donc, mais l'Europe, il devient un cas social. C'est pas. C'est un bandit, c'est un cas social. Comment il se retrouve ici? Déjà, ils ont essayé de trouver des camps d'accueil, des trucs suguitonnés, les hangars, etc. Donc, ce n'est pas un crime qu'ils commettent, c'est pour fuir les problèmes qu'ils rencontrent dans leur pays. Mais pour une raison ou pour une autre, ou ils يخدم الكواغ régulier باش يروح ou ils voyager par avion ou par bateau normal, ils utilisent les moyens باش يفعلوا الأمور ذاكي ولو في عرايون هذه تقريبا يصل البحر يعني سي با بليزير باش هذه تقريبا يصلون البحر غادي يروح ويزرع ما ديالو ويتصورها. Ça n'existe pas ça. Mais de là à ce que le ministre de la religion en Algérie proclame que le harraga haram, je crois qu'il vaut mieux qu'il dise ce qui a provoqué le harraga, c'est ça qui est haram. Qu'est-ce qui a provoqué le harraga? يونو يخدم على يونو يسعى لنا يزدو يونو يفارق يمانيس دي ثمور ثنيا
صدقي من تارولا ولا شي قاعد تروح نحرقها بور ان لوكس سي با ان لوكس ماشي هنا يروح لنا دي فيزيتي لي زيتاجيني غادي يروح في الحراقه انا كاينه تروح نخدمو لو تور دو لوروب في الحراقه سا نيكزيست با كي تروح للحراقه باش غادي يروح هاديه في الخدمه باش غادي يعيش خير بكني لا غادي تمور تاكينس ça n'existe pas des touristes de luxe حراقه ça n'existe pas donc ويكي ساعات القصد باش تروح لنا تخدم باش تبدل المعيشه باش تطور خاطر ثمور تنسن بالك ولا شهر يغلق كلش هذه يعني وكي ديسيدي هاد بروكلامين يعني يفون بروكلامي الحراقه حرام عندي تيوالا ولا قالنا ما هادي شنو القران سيمانيس القران il est clair il a donné tout ce qui est حرام وحلال ولاش دا شي يعني يسعى الدقة يسعى لا بريسيزيون من القرآن أما هذا القرآن أما لا بيبل يعني الكتب السماوية يا إن بريسيزيون وقد يسنون شوية راه هذاك هنا هذه حرام هذه حلال هذه حرام يبان الحلال والحرام يبان ترى ما دير نويون صغور ساكينة حراقة حرام أنا يونا كاينة فواياجي بارافيون حرام جو سي با انكور ما نكتب لك كاع أقدر نبين النظام باسكو الحراقة يعني ça n'a jamais existé ça n'a pas existé c'est un phénomène du siècle يعني l'évolution du siècle on s'est retrouvé avec des populations زيك الحنابية ولاش ندار سعينا أنا مبافر عنده يحفظ الحفظ يحبس البحر يحبس الهجرة ثورة ils utilisent les moyens rudimentaires pour traverser la mer. Mais tu as traversé la mer pour un objectif qui est d'aller travailler, le proclamer haram, je crois que c'est de l'hérésie. Déjà, le haram, il a été dit, parce que là, il a dit le harraga, alors, Bachar Khadman, ce soir, pour gagner leur morceau de pain. Il y a un tarawag de haram. Est-ce que le harraga, il a dit le harraga, تروحون باش تاكلون هذا الجحن هذا السخسرة نو بارمي لي حراقاني لاني قاعد صفان روحنا هذا عايشني ما ولا نسن بالك انه غادي يروح هذا عايشي ما ناس هذه دونك في كذا يكتوغان الامامات سيتو مينيستر كاينه حراقه حرام سي فريمون اون افونتور ولا قديم هذه من جهه من جهة الثانية quand quelqu'un a un poste de responsabilité politique c'est plus grave encore qu'une simple personne نوع الشيخ الجامع نوع un ministre نوع un premier ministre نوع un député ما راه يهدر إلا قال يزر باش يدير الدار هذه يهدر وهذه يفتي سي القرآن نتا القرآن دينا لك حوايج هكي لو غادي تديسيدي انت داكشي قلنا الحلال داكشي الحرام ولات سي لوي كي ديسيد سي با il s'inspire pas du livre saint du Coran تاقي وحده في السنات الا نكرا لي مينيستر جو في سيتي هضرنا في لي كراناكيا بوينات لي كران 1800 اسم بوي فرنسا سياكيا ils doivent les restituer. Les Karanagio, la guerre d'Algérie, la guerre bien avant les guerres, l'occupation. قارن مثلا مسفهام فرنسا دار لي كراناكيو اتسيتيرا يعني تنجمعهن 1000 فوا باش دار لي كران يعني سي ريديكول ils en ont fait une affaire الران c'est une affaire alors qu'il s'agit de restituer des كران نا فانني يسمعوا الانسان نثني اش طويل هذه الحاله تنجمعهن كوميسيون سبيسياليزي en avant ils mettent sur le tapis des contrats commerciaux en contrepartie أمونتني دينار أقرأ نسفهم الألجيري وديجا دينار الإكران إتسيتيرا
Et puis on a signé des contrats pour la coopération